نه سبي ڏيندم نه، ٽائيم ناهي نه. سبي ڏي نه، ٻيو ڪوئي نه. اڇي ڏاڙهي ٿي روئي ڇو ٿو؟ مونکي جوڙو سبي ڏي، مونکي جوڙو سبي ڏي، ٻيو ڪوئي نه. السلام عليڪم. وعليڪم السلام. چاچا ڇا حال والا؟ خير آ بابا، دعا آهي تنهنجي. چاچا جوڙو کڻي آيو آن. ته مان ڇا ڪيان کڻي آيو آن ته؟ سبي ڏي نه. سبي بابا، هاڻي ٽائيم آ سبڻ جو توکي مان سبي ڏيان جوڙو؟ ٽائيم آ سبڻ جو؟ چاچا پنهنجا پئسا وٺدين نه. بابو عيد جي رش هئي نه، هاڻي ڏينهن گهڻا بچا آهن عيد ۾؟ 4. تون وڳو کڻي اڄ ڇويهون روزو آ، تنهنجو دماغ ڪم ڪري ٿو؟ ماڻهو ڪپڙا سبائي ٿو، گهٽ ۾ گهٽ درزي وٽ 15 20 ڏينهن اڳ ۾ ڏيو. هاڻي هي ڏسين ٿو، هاڻي ڪاريگر منهنجا ٿڪي پيا آهن، سمهيا پيا آهن، وري رات ايندا ڪم ڪندا. چاچا هي ته سبيل آهن نه. بابا هل، هي ملڪ پيو آ، هيڏي ڏس، هيڏي حافظ، هيڏي ڏس، 1 2 3، هي 1000 وڳا پيا آهن، هيڏي پيا آهن، خانن ۾ پيا آهن، پريون ڪپڙا پيا آهن. چاچا هن ۾ هڪڙو وچ ۾ هڻي ڇڏ نه. جنهن درزي کان سبائيندو آهي نه، اوڏانهن کڻي وڃ بابا. ان جو قضيو ٿي پيو آ. چاچا توهان ڪو ني بند چاچا. توهان جي لاء عزت آ، هر گراهڪ جي لاء عزت آ. اسان جو ٽيلر الحمدلله شڪارپور ۾ دلشاد ٽيلر مشهور آ. جي. مان تنهنجا ڪپڙا وٺا هيا، مون کي اعتراض ڪونهي. جي. پر مون وٽ ڪا گنجائش نه رهي آ، ٽوٽل بچا آهن 4 ڏينهن. هي ڏسين ٿو، 150 وڳو هيڏو پيو آ، 150 خاني ۾ پيو آ. پنهنجي درزن جا به سبڻا آهن، پنهنجي گهر جا به سبڻا آهن. هروڀرو مان توکان وڳو وٺي رکان، وري اچي جنهن مهل کڻڻ سبيل نه هجي ته ڏک ٿيندي نه ٿيندي؟ چاچا پوء مان ڪاڏي وڃان؟ جاڏي وڃ ڀلا، منهنجي ڳيچي مان ڇا؟ اڳ ۾ ڪنهن کان سبايا، ڪنهن کان سبايا ٿي؟ چاچا توهان اهو نه وڏا واڪا چئو ته اسان دلشاد ٽيلر تي اچو، دلشاد ٽيلر تي اچو، آيا آهيون ته هاڻي سبي نٿو ڏئي. بابا تون آيو ڪهڙي ٽيم آ منهنجا بابا؟ مان وڊيو ڏسي ته آيم نه. وڊيو ڏسي آيو آ، تنهنجي لاء عزت آ، پر هاڻي ٽيم ڪونهي نه، مان خامخواه وٺي بابا ڳالهه ٻڌ، سبي ڏيڻو ٿي پوء جا وڊيو نه رک. ڇا ڪيون چاچا، هاڻي توکي موٽائڻ به روح نٿو ٿئي. يقين ڪيو اسان وٽ ٽائيم به ڪونهي. ماڻهو گهٽ ۾ گهٽ 15 20 ڏينهن درزي وٽ اڳ ۾ کڻي ايندو آ. هاڻي مان توکان وٺان، ماپ به ڪيان، سڀاڻي اچن منهنجا ڇوڪرا نه سبين پوء. چاچا مان ته ٻاهر ويو هيم نه ڪم تي، جڏهن موٽي آيم. پوء اسان جي غلطي آهي هن ۾. چاچا هاڻي مان ڇا ڪيان، منهنجي به غلطي ته ناهي نه. پوء ڪم تان هليو وئين ته پوء فون ڪري ڇڏيان نه، نمبر هئي نه، نمبر ته ڏنل آ ويڊيو ۾ دلشاد ٽيلر جو، فون ڪري ڇڏيان هتو ئي ڪپڙو وٺي تنهنجو سبائي. چاچا فون ڪيئن ڪيان، ڪلهه ڏٺو آ اهو جيڪو اڄ آيو آهي هتي. يار هاڻي ڳالهه ٻڌ، مان کان ٻه نمبري نه ٿيندي، اسان جو معياري ڪم هوندو آ ۽ اسان سچ ڳالهائيندا آهيون، ڪوڙ نه ايندو آ، فراڊ ڪرڻ نه ايندو آ، اهي ٻيا ٽيلر هوندئي جيڪي فراڊ ڪندا بابا هاڻي ڳالهه ٻڌ، جوڙو سبي ڏي جا ٻيو ڪوئي جوڙو ڏي. اڙي دماغ خراب ٿي جا ڄٽ، نه سبي ڏيندم نه، ٽائيم ناهي نه. سبي ڏي نه، ٻيو ڪوئي نه ڏي. اڇي ڏاڙهي ٿي روئي ڇو ٿو؟ مونکي جوڙو سبي ڏي، مونکي جوڙو سبي ڏي جا ٻيو ڪوئي ڏي. ٻيو ڪو هاڻي ڪيئن؟ چاچا پهريون دفعو آهي. پوء ڪير ٿو چئيو ته عيد کان ٻه ڏينهن اڳ ۾ ڪپڙا وٺو؟ چاچا سبي ڏي، سبي ڏي، يا ٻيو ڪوئي ڏي. ٻيو هاڻي پرايو وڳو ڪيئن ڏيندو وري؟ چاچا مون کي مائي ماريندي نه ته ڪڏهن ايڏو سارو ٿيو آهي، جهڙو به نه سبرايو آهي. ان کي مان ڊارايو آهيان. نالو ڇا ٿي؟ پروانو. پروانو. هاڻي هي سبق سک. آئنده جي لاء هر عيد کان 15 20 ڏينهن اڳ ۾ وٺبو آهي وڳو. پرويز. پروانو، پرويز. وري پروانو به آهي. ها. ٻوٿ به ڀلو ٿي وري پروانو آ. پيار وارو رکيو آ مائيء. هي ٿي ڪارڊ. سبڻا نه هيا بس تون روئين ٿو، ٻانهن ٻڌين ٿو، ايلاز ڪرين ٿو، سبائين ٿو. ڪڏهن اچان چاچا کڻڻ؟ عيد کان 3 ڏينهن. عيد کان 3 ڏينهن. عيد کان 3 ڏينهن. شام جو ڏي نه. ڇا ڀلا مان مشن آ جا هڪڙي 10 منٽن ۾ سبي ڏيان. سڀ اڳ ۾ هي سبيس نه. سج لهڻ ۾ ٽوٽل 20 منٽ پيا آهن، روزو ٻوزو کوليون. هيڏي ڏس بابا، خدا ها، روزو کولي پوء ڏي. ها سڀاڻي کڻي وڃجانء شام جو، بس نه عيد کان اڳي ڏيندو. پئسا گهڻا ٿيندا؟ جيڪي وڻين ئي ڏجانء. ٺيڪ آهي چاچا، 400 رپيا ڏيندومانء. 1500 رپيا سلائي the الائي جهجهي رپيا ڏيندومانء. چٻا کڻان ٿو وري معتبر ٿيندو. کڻ بگو هل. هل ٺيڪ آهي، ٺيڪ آهي. نه نه سڀ تمهار هل. 450 نه 1500 کان گهٽ ناهي هل. 500، 500. هل پاسو. هل نڪر. 1500 رپيا ٿيندئي. چئي ته سپاهي نه ته هل. 600 ڏيندوسانء. 1500. نه ويندو تون ويهه مان وڃان ٿو. 1500 رپيا پٽ ٿيندئي هل روء نه ڏند نه پٽ. مان غريب آهيان مزور آهيان ڪجهه رعايت ڪري 1500 يا 750. 10 رپيا نه ڏجانء. هل ٺيڪ آهي 700 معنيٰ 40. 1490. چئي ته ٺيڪ آهي نه تنهنجي مرضي. هڪ پئسا ڪونه ٿو، غربت وري ٽائيم تي به نه آيا، وري هي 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 روئڻ شروع ڪيو ٿي هڪ. هاڻي ڏسان ته مان وٽ پئسا 800 ڪري ڏيان، تون شام تائين سبي رک. 1500 رپيا وٺندومانء، جوڙو نه ڏيندومانء. نه، 1490. ها، 1490، ڌوڙ پائي هل. ٺيڪ آ. ها، هل جان ڇڏ. شام اچان نه؟ ها پائي، ها، منهنجا پيء شام کڻي وڃجانء. پڪ سان. يار تنگ نه ڪر بابا، هن ڏس وڃ. شام ايندومانء. ها، شام اينجانء، کڻي وڃجانء. هي ڪارڊ به کڻي ٿو وڃين؟ ها، کڻي وڃ ڪارڊ اهو. شام ڪيئن به ڪري. ها اوڙي، شام کڻي وڃجانء، منهنجا پيء شام کڻي وڃجانء. ٺيڪ آ، شام. جٽ جٽ اچن ٿا. جي سنگت اسلام عليڪم، هي هڪڙو ميسيج هيو انهن ماڻهن جي لاء جيڪي عيد جا ڪپڙا وٺن ٿا پر وٺن ڏاڍو دير ٿا، يعني ڪي عيد ۾ 2 ڏينهن 3 ڏينهن پيا آهن، پوء هاڻي درزي مولائي ڪاڏي وڃي؟ جيڪڏهن درزي ڪپڙا نٿو وٺي ته گراهڪ ڪاوڙ ٿا ڪرن، چي سائين پهريون توهان واندا ويٺا هوندا هئو، عيد جي سيزن ۾ توهان درزي نخرا ڪندا هئو. ابا هاڻي نخرا ته اسان جا جائز آهن نه، هاڻي 3 ڏينهن پيا آهن، هاڻي جو توهان ڪپڙا کڻي ايندؤ، هي اڳ ۾ ئي ڪپڙا اسان وٽ پيا آهن، ڪير سبندو؟ ان جي ڪري مهرباني ڪري عيد جا وڳا جڏهن به وٺو، 10 15 ڏينهن اڳ ۾ وٺو، سلائي به ڀلي ٿيندؤ، هاڻي تڪڙ سڪڙ ۾ سلائي جو به موقعارو ٿي ويندو، پر اسان ته ڪوشش ڪنداسين گراهڪ کي شڪايت نه ٿئي، پر جڏهن به ڪپڙا وٺو 10 ڏينهن اڳ ۾ وٺي پوء درزن ۾ کڻي ايندا ڪيو. وڏي مهرباني.